Brico Déco vous est présenté par Coral Peinture, spécialiste de la peinture décorative, bâtiment et industrie. السلام عليكم مساء الخير عليكم ولا الزول في اللون. اليوم عاودنا رجعنا لكم في البريكو ديكو توجور مع لا ديكو توجور بحاجه جديده بيان سور كل يوم خلايا كل يوم حاجه جديده مي تاع صح اليوم حاجه جديده باسكو جبت لكم لي بلاك 3D لي بلاك 3D اكو تشوفو سي تري سامبل vous allez voir on va les déposer enfin on va les coller sur le mur. عندكم plusieurs modèles hein كاين donc des ronds كاين carré كاين des vagues donc نقدروا نبلاصيهم وحدنا واش لازم لنا اليوم باش نبلاصيو هاد لي بلاك ديكوراتيف نسحقوا النيفو نسحقوا مترا لا بلاك تاعنا بيان سور نخيروا لي موديل اللي نحتاجوه نحتاجوا لا كول و لو كوتور هذا اون سي جامي ولا نحتاجوا باش نديكوبيو هاد لا بلاك غير بالكوتور نقدروا نعملوا دونك لي فورم تاعنا دونك راح نعملوا ديكور تاعنا هذه تاع لا بلاك سور ان بانو اللي فيه 1m20 donc mitra ou 20 cm. 50 cm في جوج donc ça fait mitra. Donc باش نسونطريهم ال 20 هذيك سنتيمتر اللي تبقى انا رايح نقسمها 10 سنتيمتر من هنا و10 من هنا. هيا تبعوني. فوالا نورمالمون هكذا راني مليح. كيفاش دوك نلصقوا هاد لا بلاك؟ تو سامبلومون بلاك كول. الوغ واش مكول راح نستعمل؟ جبت لكم دي تيوب اون ديري دونتيفريس ولا دونك حاجه فريمون سهله باسكو يسوفي دونك تفتحوه بالمقص نكوبيو شويه ومن بعد نابليكيو لا كول تاعنا يسوفي نعبزو غير على التيوب وحنا درنا لا كول دونك انا عملت لا بلاك تاعي درت لي غون تاعي دونك كي تمانيبيلو لا كول اون ميم طون لا بلاك توجور بيضاء باش ما نخمجوهاش دونك انا رايح نبوزيها ديريكتومون على لي روبير تاعي نحطوا دونك الورقه تاعنا الاولى دونك لا بلاك تاعنا الاولى اون فوا حكمنا النيفو دونك نمشيو نزيدو نلصقوا دونك لي زوتر بلاك حتى نكملوا الحيط تاعنا دونك نرجع لكم بعد ما ينشف لنا لاكول الوغ دونك كي درنا دونك لو سكوش تاعنا راح نصبغوها نديرو لو بريمير تاعنا جوج باش نبريباريو لو سوبور قبل ما نديرو لا فينيسيون دونك كوم سي دي بلاك فيهم دي ديكور دي ريليف جو ريكوموند لو بيستولي دونك سي ليديال دونك دو بيستولي مي لي بانتور ا او سوفون نقدروا نستعملوهم بلي بانسو دونك هاوليك ان بانسو باسكو يدخل ان بو كاع في لي ديكور هذوك وندوزو اون بتيت كوش الاولى alors بعد ما عملنا دونك لو بريمير دونك خلينا لا بلاك تاعنا نشفت نجيب لي بانتور ديكوراتيف alors عندنا اليوم لا روز دو سابل سي اون بانتور اي في سابلي ونستعملوها بلي سبالتير سنا ان بانسو سبيسيال Donc et voilà, donc on a fait les étapes dans les plaques décoratives. Donc collinahom, amena le même primaire, amena un effet donc décoratif les khayertolium ou la rose de sable. Ou chauffons maintenant déjà les autres décors les nakhdrona amelom behad le produit, c'est avec les autres motifs et aussi les autres couleurs et surtout les places où nakhdrona t'amelom. On a comme la chambre à coucher, tête de lit, ça peut être très joli. Les salons, ça peut être aussi dans les lieux restaurant, salon de thé, etc. avec un peu de lumière et un beau mobilier, ça sera très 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 chic. Donc à très bientôt ma Brico Déco avec une autre astuce, que ce soit déco ou la bricolage. Aussi n'oubliez pas pour revoir
les numéros de Brico Déco. Rouhou ma'ana Brico Déco sur Facebook ou là sur le site internet www.decorama.dz. Salam. علاش راك تشطح يا دادي؟ انا نقول لك شويه عندي يا والو لا انت شوف كتروش لي ولا ما فهمتش واش قلت لك. Brico Déco vous est présenté par Coral Peinture, spécialiste de la peinture décorative, bâtiment et industrie.